مرحبا، أنا الضفدع كامل، واليوم نتحدث عن الأشياء التي يمكن أن نسمعها بآذاننا. اوقفوا كذا، يلا حبايب، يلا يا اخوان، ارفعوا الشيلان اللي هنا، يلا 1 2.